ڍڪڻ، هيء ڍڪڻ آهي. بسم الله الرحمٰن الرحيم لفظ ڍڪڻ، اچو ته ڍڪڻ کي پڙهون. اکرن جا نالا، ڍ، ڪاف، ڻ، آواز، ڍ، ڪ، ڻ، لفظ ڍڪڻ، مددگار لفظ، هي، آهي، جملو، هيء ڍڪڻ آهي، هيء زير هي، همزو پيش ء، هيء، ڍ زبر ڍ، ڪاف زبر ڪ، ڻ پيش ڻ، ڍڪڻ، الف مد آ، هيء هي، آهي، هيء ڍڪڻ آهي، ڍڪڻ مذڪر لفظ آهي، ڍڪڻ عدد واحد، ڍڪڻ عدد جمع آهن. ڍڪڻ گرامر ۾ اسم آهي. ڍڪڻ لفظ جي معنيٰ ڍڪ، پوش. ڍڪڻ لفظ جي معنيٰ ڍڪ ڏيڻ، پردو ڏيڻ، بند ڪرڻ، لڪائڻ وغيره. ڍي، ڪاف، ڻي اکرن جا ٻيا لفظ ڍڪڻ، ڍڪڻ، ڍڪڻ وغيره. چوڻي، ڍڪڻي، مڪڻي نه هجڻ، معنيٰ مينهن ٻڪري نه هجڻ. اچو ته ڍڪڻ لفظ کي لکڻ سکون. ڍي سٽ تي لکي مٿان زبر ايندس، ڪاف لکي ۽ پويان ڻي ملائبس، ڍڪڻ. آخر اٿس ڍي، ڪاف، ڻي. آواز ڍ پلس ڪ پلس ڻ. لفظ ڍڪڻ، ڍڪڻ، ڍي زبر ڍ، سٽ کان مٿئون ڇڪي ٻه ٽڪا هيٺان ڏئي مٿان زبر ڏبس، ڪاف ٺاهي، ڪاف سٽ کان ٿورو مٿئون شروع ڪبو، آڻي سٽ تي ۽ پويون ڻي ملائبس، ننڍڙو توئي ملائبس، ڍڪڻ، ڍڪڻ. اهو هو ڍڪڻ لفظ. هن وڊيو کي لائيڪ ڪندا، شيئر ڪندا، فالو ڪندا. ڍڪڻ، هيء ڍڪڻ آهي.